أستاكمكم أنا هللويا وإذا ما أهلنا سبي واحد يمزح زي كتيس أمنا المسجد آمين أتزعل بيكشنا منفس كتيس أما أهلنا زابير المسجد سوي يوبل هللويا نزعمنا أما أهلنا كنزلنا أخيكم نسخلكم كمان ساعات أخيكم ما تشوفوا مالكم زابير المسجد الساعات ساعات أخيكم أقدم ترى في منفس كتيس زابير المسجد منفس كتيس أما أهلكم بينا كنزلنا إنت أمنا حوالي زابير يوبل هللويا لومي نفساني معك حجك بمسكور ونسني نحواتي تزرد لك منفس قدس እግዚአብሔር ይባል ሃሌሉያ ነና ንውስን ንውሳኔ ናደጽኛ መንፈስ ቅዱስ ነና ንውስን አብልብሳስ ብዙ ሐቀና ነው ምሽ ምክር እግዚአብሔር ግን ጽንዒ ነበር አሜን እዛ እግዚአብሔር ምክር ዘላለም ጽንዒ ነበር እግዚአብሔር ስለዚህ ስንና አስበው እግዚአብሔር ድፍጽም እግዚአብሔር ስለዚህ ምስ ዘሎ ወይ ሙሉ አይደለም ስለስተሰሙኝ ብዛባ ወንጌል ብዙ ይባልና ነው ስለዚህ ተካ በመዝሙር የማትን ዝምሪና እግዚአብሔር እንዴት አመና መፍካር ሳይሆንሲ ማለት ነው ወይ እግዚአብሔር ይመስገን ከንወጽ እግዚአብሔር ካሰብ ገንዘበና አብስ ስለከብናዩ
كنا خاطن زمرين عجيب
المسلمين كلنا فتيلو زابي المسجد هاكوس عجبنا هسه عجبنا زابي المسجد إذا تعجبنا له زلنا عجبنا زابي المسجد هاكوس يبعد هاليلويا هاكوس يبعد هاليلويا كلنا زوا سيد يسوع السوق أوانجيل عمله هاليلويا السوق أوانجيل كريستوس هاليلويا سالز أوانجيل زمن حرر من هواتي سالز قال زين زابي كل زمن كل رافنا زابي المسجد بخياتنا بدرجة زابي هاليلويا بمهرته لسعبنا زلوا كريستوس سمو يخبر
استرجنا لجهة كبرنا وهللويا استرجنا نسوس بالباطل هللويا عود بالباطل كمي هللويا سوي بارخ أنا أملاك إذا رب الله خبزيو قرخاريان تقبل إيديو أيوة ملكتاتي ونحنا قنايو اتينا هذا عشنا الصغير تتصلى خصوص دايم نبرايو سبخ هنايو هاليلويا عسكري هذا استلقنا رجال الكمن هابو هاليلويا هاليلويا سوي بارخ يهواتي تفضلوا تزعبي معلم ظهور ملختي أباغنا بيسوس كريستوس ويدا نعلم فتحين الصلاة هاليلويا أمباسادر ميدان مدري ملختنا بيسوس كريستوس نصايغة هاليلويا إذا ملختي حستا سويك أيضاك إذا ملختي حستا سويك مقالوك إذا ملختي هاليلويا تزاوب هاليلويا استهزاوا يستور هاليلويا كلامكم يستور عندهم تزاوب هاليلويا إذا ملختي كرامة إذا ملختي موغوسكاي إذا تزاوب كنا موغوس سيابي المساعي يكن بارك يدخل تزاوب كنا هاليلويا وانجل عليها فرني هاليلويا وانجل حيل أمنا نمر حليمه وانجل أي حفرني هاليلويا وانجل أي حفرني وانجل موغوسوي وانجل كرناي هاليلويا سوي بارك يعودي زيابي كوي بعلو نعبر كلوت أمينو أمناس بيربط يربوي إذا قال سيدنا يحوات إذا قال ذي كوانا وزاي نعلم نستفر عليه قاقاتا نستفر عليه تغول ملكتي أباهنا يسوس كريستوس ويدا تفكرهم يحواتي حالنا ما تسمى تقول ما تسمع لمرة نتاكلاس ويكال خالو ياتلو بتويت عسر إذن على هذا ملكتك نعلم ونزغل هاليلويا نخلق عليه صغر نخلق أمقى صغر أو كل عدنا زر ودي فرقان صغر ملكتي سمع ملكتي على هذا وسلذي حوي حقي وانجل من قال سمعت يسوس ويدا استلقنا نجابة تبنها هاليلويا سمي الله أنا أقول تقتل هنا في رسالة بطرنا هاليلويا اسكهدها سلام مدرنا سلام هجرنا كثيرا هم كل جزيان نور هاليلويا اسكه نزارب اسكه سنة مدري صبق نجر اسكه نزارب سنة هاجر سنة نجر اسكه نزارب اسكه هاليلويا اتي أبانا أتي ذوله بحي منفس قدس أبانا زعاتو نسو نجراتي بلوتي هاليلويا نجابن قال هي والمسلتي حتى تذهب سيف الزبلة عم بعن المفرالة كانت تزفر للسنة عم حنا لبن حسبك عزفري هاليلويا نجات نجابن قليل وتم ويحواتي سنتها مسك على تزارو سنة يهون أسك تزارو هاليلويا سنة يهون تزارو هاليلويا سنتها ولنا الله مدري سيابي رب نتقل ولا سيابي نووي أفتهم مدري سيابي ريمايبر سلسلون مسكنا كامل وانجل سلسلبخ مسكنا كامل سيابي رب نو سيابي نخلو نزلو ورزو حق سيابي حين ريمايبر سلسلون مسكنا كامل نخلو ورموت ورسدت زبلع سيابي رب ريمايبر حين يوانجل حين أفتهم سلسلون مسكنا كامل بنقر كل السمكة يبارك بشم يسوس كريستوس آمين دقيقنا نقول تعتبرنا الله هاليلويا يسوس كويتا أجاش انتلو سلام كنبلكم كابي كنزمت آخونا سوكم نهرقان يركمنا كن الله ليكم يسوس كويتا أجاش انتلو سلام كنبلكم يسوس كويتا يحكوا لنا سبب خينا نقع بلحنا بسلام مزاقه إذي كان كلاي ببري برنامج ناي كم ساعة حمشت سكاب ساعة شوعة تسأني يسوس بويتا نايو عتي مثل باتانا خبط نقولي سورس حمص بزوج زجبر صلوت قالوا بزنا خينا ويرتمنا بتخينا نحب يسوس كريستوس بويتا تنا أطول باسورد تي كابن أفتي أي شرش أو حبيت لكم العنارة بوتا توقم يسوس بويتا كون كم تلون البرنامج كلام كم ساعة حمشتي سكاب ساعة شو تسألنا إحنا صلوت نايك علىكم لخم يزيلو أبون أبيزنا ساعة نامزانا نحب كون كم تلون هنجي نقبو أبتفل عليه وتكاد زجبر مسمعتنا مسحف كل سالو
أستعملنا بوثان جيزين دار بسنة لحبر يسوس بويتا كمون كم تنقل حجز السنة ربعون سوى يرزقني نوصل حواس مزلو أذوق تحرس لي بتأفل كفوتي كمون مباهون شركم كتبوا بتلي سوا أبزل حركته وطريقه كمون سلامو بكان جزء من الوقت كازال حبرنا كتبوا بطريقه زيادة باركم حجي سلت نجد مزكان كنت صابين يسوع كريستوس وياي እግዚአብሔር ይመስገን ከመሰለኝኩም እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ኢየሱስ ጌታዬ እግዚአብሔር ይባረክ ወምንጎ አሁን አሳሲ አጥና ሰላም ወራጅ ጊዜ ነው እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ስለተገበረው ነገር ነው ሰማያዊና እግዚአብሔር ተመስገነ ይሁን ኢየሱስ ጌታዬ لازم بقى يوم الليله موركم لازم تتجبرون صبح እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጌታዬ ክብርና አምላክና ይሁን እግዚአብሔር ተመስገነ ይሁን ናፍቃን እግዚአብሔር ከተሐለፈና ግብረ ሐዋርያት ምዕራፍ 16 ከወጽናሞ ግብረ ሐዋርያት ምዕራፍ 16 ከነብዩና እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ግብረ ማይክስ ካናሽ كلنا حتى زلنا يوم على الزحف ولينا موجة المسجد دبر حواريات مراف سلاش بوشتن كان قطر حاله ساب سلاسان كنتن زلو مبلتها مراف كنا نبغينا على الله بشي يسوس كريستوس كمبوري قبر هوايات معرف إنسان شبشتن حقوق حالي أقريباها لباولوس بلاد صار تزار تنفقد لك أمر قولو شعب باولوس يزور يحو نرسو كما ترى الله جمره وولوس أقريبا كل سرعة تايون كروكرون تفلت يغامو لومي من أنا أبكني غابايون اختصصلو بزرلو زبنا نجر كما تاري سلطة لي لازم السي تمسكنت لي ريال مخ سلطة بتركز خصم عني لما نكمل بارسك كابن السنتين جميل أما أخذ حزبي أبي رسالة زلمركو نبرتين كلهم يهود يفلتون كمسكون تدريس كامتغاب كله تتكا وجن أملخنا فريسان وخمس لوركو نساتهم كأكلهم جميلهم يفلتون حجد ما سلطة أملاخ نبوتاتنا زهاوهم تثبيت تسفى خفردني دوي للنوم نزلت تثبيت زغاء دوم عصر توقيت علينا ليتن معالتن تجيهم النار بالقلو نابو خوصو تسفى يقولوا ونبو سابريبا سلازي لا تستازي أي بايون زغسس لنو أملاخ نموذار كم تصم دا سلمتاي كده أمن نجا يوم تري والله أنا درسيسي نسر سميسن يسوع نادري كاو تسارر نجا كده بقوي مانو أقواس مثلاً اليوم إذن ما أبي رسالة نجري كابي كاونت كانت كانت تقبله نوزحات كابو بسان أبيت ما أسرتي هاتوه تقصرهم كلهم سمرهم أب كله أبي يشتغل الدماء بزح جدي إن قطعه بحسر كتصرفوا كتصوروا نمركم نبتنا وضع إذا الله خدماتك سحسكم أزيد هندكم
بزنجرتي بتراس لقاون تكاناتن بفقارهم نبر ماسكو تغير كله ونقص كثير أمن قد كلهوس كاب عايز المخبرات كاب سماي أبزرات ومساي نورن زغرز نورن كان سوار كله رأهو كلنا نامدين صدقنا خا بقام بابريس ساول كم يكاد سوبني نبام في بالحين انت الحركة نعفي زدتك إنه كذا بندسي سمع أنا بما من يخاف بيتي بلقو وإذا قابلني أنا تنسخات سوق زلها يسوسي جناحي تنسي أمه بإرخاء دولة نتزرع خيو أنا الحرزي قد سلك زمن النجر تقدم المسكر تكون مدي بالكامل سلسلة ما يثبلت كلها كابزمان كافتم نواتم زلها كعذاب كهناك فكه باي بمن كحدث حاجة مسك قدسان كرهبو كابسلمات نبران كابسلمات كابسل أنسيان من أمام لا تملسو عنتم تتكفرهم الأخل كامل ونقصا كيفا ننتظي نسعى تتبع كبير ناغور كل سرنا أمام لا تملسو قدم أبو دماسكو أبو يرسالين لحركة كل هذا اليهودا نزلوا النهزاب بسرعة أوصلكم بل نتسمع ورئيس أي أبو هون بزعبا زيكا أيون أبيت مغلس حضني وأصلون هكم قراغي معابين الاشتون كسعزا مع التزياد دويلة إدام أسكركو كبام الآخر ليه تقبيل المخ بزيتي مسيان نياتي بغوط كم زلوا تتزاربوا مالك كريستوس حسارة مكرا خلق سجد كم بغلي تنسى الموتات نهزاب بران كم زبسل إلحانتو با أتزاربوا كم زي لغما تراه اللغدما فيسبوس عويو هذا باولوس تتسنيكا إذا مزفت مرتغاس نام نتسلال أديمي كالو برو باولوس كا ورعون فيسبوس قال حقا أمرا يزارب اللغمبر هيدا تسللكم إذا أنا أبكن يدفير يزارب اللغم نقص دما نزنك اللي فوتي أو شاطئ أيتقبر نمو كانت نقدر نسدر وكان نتفق تردي يمو ونقص أغريبا ننبياس تأمن بها كم نتأمن من ثلث يوم أغريبا لباولوس كريستيان مغان كترداني قرب تاريخ كامل قرب أولوس كان أنا انت قرب انت قروزة بزيز نوع حيسي كان زغما يكون لو من يسمعني كلها تنبر معاق رايزي يكون كلام لحظ من يزل لخبره شعور تنقص التيراس بركان وتم مقامتهم تنسو كون مساعد سلمة إذا سبعين موت ويسنا ما سلسلة تصح يقولون يوم حال حلم تزارون أغريبها بفيسبوس السبعين أبكي صار يواي انت باليرزيك في التحت متوقع بانيرو برو እግዚአብሔር ባረከ አጥር ጸሎት ተጸልይ ኩላ ተመስገን እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በመጸበባይ መንፈስኩና በዝምሸቱን እግዚአብሔር ዘረበና ቃሉ ለይ የተናፈፈት እግዚአብሔር ሃሌሉያ ንጸልይ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ወንጌል ኃይል አባና ገለጸ በወይ እግዚአብሔር በቃሉ ከመንደገና ልብና خبرو كتنسأنا من يسوع كريستوس المسيح Admit,
ያድናል ብዬ እናገራለሁ። ገጠር ከተማ እሰብከዋለሁ። እኔስ በወንጌል እንዴት አፍራለሁ? እድሜ ዘመኔን እናገራለሁ። ወንጌል ያሸንፋል፣ ወንጌል ይታደጋል፣ ወንጌል ሰው ያደርጋል፣ ወንጌል ይለውጣል፣ ወንጌል ያሸንፋል፣ ወንጌል ይታደጋል፣ ወንጌል ሰው ያደርጋል፣ ወንጌል ይለውጣል፣ የምን መፍራት? ተናገር እንጂ ላሰቡት ቤት ወንጌልን ይዞ የሚሆን መሄድ ነው እንጂ ከኢየሱስ ጋር የምስራቹን እየሰበከ በሽተኞችን እየፈወሰ ኢየሱስ ሰጥቶን ይበላልና ተነስተን ዛሬ ወንጌልን እንስራ። በወንጌል አላፍርም፣ በወንጌል አላፍርም፣ በወንጌል ያድናል ብዬ እናገራለሁ። ገጠር ከተማ እሰብከዋለሁ። እኔስ በወንጌል እንዴት አፍራለሁ? እድሜ ዘመኔን እናገራለሁ። ያድናል ብዬ እናገራለሁ። ገጠር ከተማ እሰብከዋለሁ። እኔስ በወንጌል እንዴት አፍራለሁ? እድሜ ዘመኔን እናገራለሁ። እግዚአብሔር አምላኽናን አቦናን ብጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደጊምና ነመስግነካሎና ስለዚህ መዓልቲ እዚ እግዚአብሔር ክብርና አኻ ይኹን ጆን በምህረትካ በጸጋኻ እግዚአብሔር አቦ አቤትካ ስለዛ አኻኸብካና ነመስግነካሎና ብሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አቦ ክንዝምር ናኻ ክነምልኽ እግዚአብሔር አቦ ንስምካ ክንአጥን ጸጋን ምህረትን ከም ዘብዛሕካልና ሕጂውን ድማ እግዚአብሔር አቦ ቃልካ ክንሰምዕ እግዚአብሔር ኣብ ትሕቲ እግርኻ ኮፍ ክንብል ጸጋኻ ምህረትካ ክድግፈና ድማ ልብ ነፍስ ወከፍና በኢየሱስ ክርስቶስ ስም ክኽፈት ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እስኻ ድማ ክትዛረበና እግዚአብሔር ንቃልካ እግዚአብሔር አቦ ክተሪእና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ንልምነካሎና ጎይታ እዚ ሰዓት እዚ ጊዜ ንስኻ ክትከብረሉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ማእኸልና እግዚአብሔር አቦ አሎኻ ሕጂውን ድማ በኢየሱስ ክርስቶስ ስም በኃይሊ ክትርከበልና በቃልካ በኢየሱስ ስም ናብ ነፍስ ወከፍና ክትመጽእ በኢየሱስ ክርስቶስ ስም ደጊምና ንልምነካሎና እግዚአብሔር አቦ ንአይዝ ዛረብ ባሪያኻውን በምህረትካ ክትድግፈኒ እግዚአብሔር ኣብ ልበይ ዘቐመጥካዮ ዘበለ ሁሉ እግዚአብሔር አቦ ከየጉደልኩ ከይወሰኩ ከመሓላለፍ ክትድግፈኒ እልምነካለኹ እግዚአብሔር አቦ ጉባኤና ሁሉ ተረከብ ኣብ ማእኸልና ንስኻ በይንኻ ክብክበል ልዕልበል በኢየሱስ ክርስቶስ ስም አሜን። እግዚአብሔር ይባርኩም። ኮፈሉ እሺ እግዚአብሔር ይመስገን። ግብረ ሐዋርያት ምዕራፍ 16 ኢና አንቢብና ንምዕራፍ 16 ከምዚ በአይነ ርግቢ ይብሉ ርእይ አቢልና ነገር ግን ዳህራይ ናብ ሓንቲ ቁጥሪ 18 አድሂብና ሎም አልቲ ክንመሃሪና እግዚአብሔር ይመስገን። መእተው ኾነና ባክግራውንድ ናይ ዚ ታሪክ እዚ ክንሕዞ መታን ቁርምልስ ክብለሞ ብድህሪኡ ከም ዝበልኮ ናብ ዝምዕራፍ ድሕሰስ አቢልና ኣብ ቁጥሪ 18 ንዘሎ ሓሳባት ሎም መዓልቲ ብዝርዝር ንኡ ኢና ክንርኢ እግዚአብሔር ይመስገን። ኣብዚ ክፍሊ እዚ ከም ዘንበብናዮ ጳውሎስ ኣብ ቅድሚ ንጉስ አግሪጳ ከምኡን ድማ ፊስጦስ ገቨርነር ናይ ሮም ኣብ ቅድሚኦም ቀሪቡ ንገዛእ ርሱ ከም መጻሪ መታን ኣብ ቅድሚኦም ቀሪቡ ዝተዛረቦ ነዊሕ ዘረባ እዩ። ምናልባት ኣብ ግብረ ሐዋርያት ከምዚ ዓይነት ነዊሕ ናይ ጳውሎስ ዘረባ ኣይትረኽቡን ኢኹም። ኦልሞስት 32 ጥቕስታት ደኣክል ገለ ቁርብ ናይ አግሪጳ ዘረባን ናይ ፊስጦስ ዘረባን ኣሎ እምበር ብምልኡ እቲ ምዕራፍ ናይ ጳውሎስ ዘረባ እዩ። ነዊሕ ዘረባ እዩ ተዛሪቡ ኣብዚ። እቲ ነገር እንታይ እዩ ኮይኑ ጳውሎስ ኣይሁድ ከሲሶሞ ኣብ ቤት ማእሰርቲ ኣትዩ ፊሊክስ ዝበሃል ገቨርነር ነይሩ። ገቨርነር ብትግርኛ እንታይ ኣኽትኸውን ገዛ ኢሉ ምዕረይ እንዳሓን ተረዲኣትኩም ኣላ ኣብቲ
ከባቢ እስራኤል ዝገዝእ ናይ ሮም ገዛኢ ነይሩ እዚ ፊሊክስ አይሁድ ከሐጉሶም ኢሉ ይብለና ንጳውሎስ ብእሱሩ እንታይ ገበሮ ሓደጎ ይብል ዳህራይ ፊሊክስ ተቀይሩ ናብ ካለ ኸይዱ እዚ ኣብዚ ክፍል እዚ ንረኽቦ ፊስጦስ ድበሃል ተቀይሩ መጽዩ ማለት እዩ እጅ ፊስጦስ ንጳውሎስ ካብ ፊሊክስ ክርከብ ከሎ ብእሱሩ ይተረክብዎ ማለት እዩ ሕጂ ኣብዚ ክፍል እዚ ይነግረና እዩ ንጳውሎስ كفتحو جلا يكلني مغنياتو باولوس روماويو هذا ناي روم زيغا دما اندحر ناب قيصر يلو يغبان اندحر يلون ابو غيد مسلو سلازي ناب قيصر كسديو خلو خويو ነገር ግን ኣብ ምዕራፍ 25 ይነግረና እዩ እዚ ሰብኣይ እዚ አይሁድ እኳ ሰይሎም ጸሊኦም በተኽርክሮም እዩ ተኣሲሩ ዘሎም በር ከወጽእ ዝግቦ አይነት ይነሩ ነገር ግን ናብ ቄሳር ይግባኝ ስለዝበለ ናቡ ክልእኾየ ግን ክልእኾ ከለኹ ናብ ቄሳር እንታይ ኢለ ከምዝ ጽሕፍ ደብዳቤ ስለዘይፈለጥኩ ንስኻ ምሳይና አሞ ነዚ ሰብኣይ እንታይ ንግበሮ ንስማዓዮ ስኻ በዛባ አይሁድ ካባይን ላሊ ተፈልጥ ይኻሞ በዛቦም ስለዚህ ሐቢርናስ ነአንስማዓዮ ጳውሎስ ይውጻእ ካብ ቤት ማእሰርት ሞ ንስማዓዮ ሰቦ እጂ ጳውሎስ መጽዩ ዝኹሉ ክዛረብ ክመጻረይ ገለገለ እንታይ ጉዳይካ ገለ ክብልዎስ ሲምፕሊ እንታይ ኢሉ ደብዳቤ ከምዝ ጽሕፍ ንኽፈልጥ ይምበር ምንም ካለ አጀንዳ ይብሉ ጀስቲስ ከምጻአሉ ከውጽኦ ወይ ገለገለ ደይኮነስ ደብዳቤ ክጽሕፍ ዝብሓሉ ቃላት ክረክመታ sometimes ብሽ ደሆነ አፕሊኬሽን ወይ ገለ ኸነእቱ ከለናስ እንታይ ኢልካ ከምዝ ጽሐፍ ይሽግረና ዳራይ ጉግል ትገብር ወይ ገለ ተአቱ تهم يتمي كونسرن نيري قبل دير مادام دي قبل نام مني غصحف قال لك هم يوز سبعي زغينو سلازي امصيو ازي مسعود ما خوينو نጳውሎስ كسمኦ زلو ንጉስ አግሪጳ ካብ ፊስጦስ ንላዕሊ ብዛዕባ አይሁድ ይፈልጥዩ ጳውሎስ ባዕሉን ይልወይ ጽቡቕ ንጉስ አግሪጳ ኣብ ቅድሜኻ ምዝራበይሲ ደስዩ ዝብለኒልዎ ቁጥር ሓደ ተሪኹማ አግሪጳን ጳውሎስ ብናይ ርእስኻ ክትዛረብ ተፈቂዱልካ ኣሎ በሎ ይብል ጳውሎስ ይዱ ዘርጊሁ ንርእሱ ክመጻረይ መለሰ ወንጉስ አግሪጳ ይልዎ ኩሉ ስርዓት አይሁድን ክርክሮምን ትፈልጥ ይኻሞ ሎሚ ምናዳብ ቅድሜኻ በአይሁድ እኽሰሰሉ ብዘለኹ ዘበለ ነገር ክመጻረ ስለተፈቅደለይ ነዛ ርእሰይ እተመስገነት ገይረ ይርኢ ኣለኹ እጂ ቅድሚኡ ኣብ ቅድመ በዓል ፊሊክስ ኣብ ቅድመ በዓል እዚ ፊስጦስ ቀሪቡሎ እዚኣቶም ግን ሮማውያን ገዛእትዮም ብዛዕባ ክርክር ናይ አይሁድ ብዙሕ ዝፈልጡ ኣይኮኑን ስለዚህ ጳውሎስ እንደው ጽቡቕ ንምዝራብ ስቂሉ ልቡ ኩርኩር ከብሎ ገለ ደስደስ ከብሎ ኢሉ ደይኮነስ ማለቱ እዩ ብዛዕባናስ ዝሓሸ እስኻ ትፈልጥ ኢኻ ክርክርና ትፈልጥ ኢኻ ነገርና ትፈልጥ ኢኻ حقيو دما ملس كبلوكم مو 4 جنريشن نايز سب ايزي مسايهود تاريخ اللو نو ابو زي اغريبا نغوس اغريبا هيرودوس كالا ايزبال اتقدماي ابو ن يوحنس ن يعقوب حوي يوحنس زقتليو دهراي زوس كم أملاك يقول خبلو وخلو أبزفان تقميتونا تخبر كله دم مسلز وسده ملأخ مسيو زق أزفو سو أبويو سلازي نياقوب زقتلا يو أبو أب حقونو أما صحف قدوس أي تصحف لنانيو بز أبو نفلتو تاريخ يبلنا أرسطوبلوس يزبال ن أرسطوبلوس جن حاو جن نفلتوينا أما صحف قدوس شمو تصحف لنا له هيرودوس أنتيباسيو هيرودوس أنتيباس مالت دما نيوهانس مطمق دقتليو اوكي نزي اب حقو حوزي لكم الله ابو زيو يعقوب زقتليو اب حقو دما ابو بتغرينيا يبلنا مش جريت جراند فازر نزي دما هيرودوس اتي ناي مجمريا هيرودوس ذا جريت دبار اتي هيرودوس مالت دما غويتانا يسوع كريستوس ابز تولدلو غيزي نغسنا يزوسد مصيلو اتوم سبع سجل مصيوم مسنغر وفريهو
تحت خلت أمد زبلة خلص أب إسرائيل زقتها له نسيو مالتيو سلازي زسبايزي كفو يخون مبر انت يالله مالتي بزابا أيود كاب يسوع كريستوس يوحنس متمق نايدك أمزامرتنا يمجمريا من كسقاس كله يفلتيو قبرها وريات تجي أمرا فسران شدوش تاني نازل لنا قبرها وريات بملؤو ناي سلاسان شمونتن أمت كبابي 4 أمت تاريخيو سلازي أبز مقراف زي مقراف إسران أسر تغلط تأيو ياقوب زي تقتله هجي بحدا مصحف سلاز رخبنا يومبر ناي نوي أمتات تاريخيو ناي أبو جميركاس نوي تاريخ الله ومالتيو سلازي قويتانا يسوع كريستوس دم زتولد له جزء خباب عند حركيدكم تدماميركم وخندي يخون الله نابكب أبي 7 أمتات 8 أمتات دخون مالتيو سلازي 4 جنريشن كم زعين التاريخ زلوا وسبأيو أبكرميو قريبو أبكرميو قريبو في استوزون الله زسبأيون الله باولوس بزعبا جزء رسو نوح تزاريبو اجي نايزام اراف زيا بخمس عينت كن مقاقلامو كم تازبلكم نابتا قطر 10 شمون تخل مصينا كاب قطر خلته كساب قطر 10 تحده باولوس ناي قدم هيوتو نغروم جميرو فريساوي انيره بطعمي زطنق كمسكرون دحر اليوم بنبرتي كي ترفس بكل نغراتي زطنق كفريساوي وغن انيره بحقون انت مسيو اب تحت جماليا كوف الى زتمهاركو سبي جماليا مالت فيمس ناي حقي ممهر زنبري اب تحت حدا ناي حق ممهر كوينكا ممهار نبالو ابي كبرتيو مالت اب خستو كويته ماهيرو كبحال كلوس ابي نغريو سلازي باولوس اب تحت جماليا زبحال فيمس ناي حق ممهر ابو زتمهاركو فريساويነት እንተኾነውን ተጠንቂቀ ዝሓስኩ ኩሉ ነገርሲ ዝፈልጥ ከመስክሩን ተደልዮምሲ ሰባት አለው እኮ መጋቢያዩ ትራያልዩ ብዙሃት አለው አቡ ስለዚህ በትብዓትዩ ዝዛረብ ዘሎ ሁላቶም ይፈልጥ ከምዛ አይነት ሰብ የነረ ባይዘዌ مش ተሐለፈ ጊዜ አደጋጊ መብል ነረ ወንጌል ከምዚ ባህሪያት ካይኮነን ደምሃይሾ ሱቋ ይገብር እንተኾነ በአብዩ ግን ንኃጢአተኛ ይጻድቅ ድገብር مس أملاك تبع يسوع زنبرة ريحون زنبرة يزرق أجي ناي باولوس هو التاريخهم ما بدهريو كم ببحري من مياش كوي كونن هاي ما نوت تخوينو نيرو فلتت تخوينو كونيرو متنقع تخوينو فريساوي بتعامت هتنقي غيز غير نيره أجي أنت هاي ما نوت بعلو على نكو هاي ما نوت على نكو نهبوين هدي قال نزبلنا أزكوي هاي ما نوت هاي كونن نكو ننقرو زلنا ሃይማኖት አይደህነካኑ ክርስቶስ ኢየሱስ ይዘደህን ኢየሱስ ጎይታዩ ምስ አምላክ ዘተዓረቀካስ እጂ ጳውሎስ ሃይማኖት ዶጎዲ ልወኔሩ ፍልጠት ዶጎዲ ልወኔሩ ህግ ጽቡቅ ገሩ ካብ ዘፈልጥ ኣብ ተሕተ ገማልያ ዝተማህረ ካብ ፈሪሳዊ ዝኾነ ካብ ወገን ቢንያን መምካህ ተኾይኑስ ቆጪሩ ዝምካሃሉ ነገር ዝነበሮ ሰብ ይነሩ ነገር ግን ቢግ ሓደ አውራ ነገር ግን ሚስ ገሩ ነሩ ንክርስቶስ ኢየሱስ አይፈለጦ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ምልስ ሲሉስ ይመስክራሎም አሎ ይነግሮም አሎ ዝነበሮ ነገር ይነግሮም አሎ ከምዚ እኔረ እጅ ሁሉ ጊዜ ደማኸን መስክር ከለና ህይወትና ንድሒት ተመሊስና ክነግር ይግባና ንምንታይ ነትን መስክራሉ ሰብ ንሱ እጅ ዘለዎ ሓሊፍና ይይና ህጅንህና አቲና የዘለና ህይወት ግን አይፈልጦን ስለዚህ كما خاون نيركو أبتا بوتا أبتا جامعا نيره حجكن كال كريستوس رقيبون دم حاب كال هو تهلقنبر أي وزير الكامن غارسي أقداسيو يسوع قويتاي سلازي باولوس ملسيلو بزعبا نايزة حلفه هو تناجرو كاب قطري أسر تخلته كسب أسر تشمونته أتا أمن قد دماسكوس نيسوع كريستوس زرقبو تاريخ يزنقر جن نمك الله قطر أسر تخلتن أسر سلستن برهان رئي زبلاء برهان رئي ناب دماسكوس ناخدكم كله دماغنا غير كله صبوق جيرو مالت كمزي كي واقعون يمسلني تناغرون كزارب كلوس دنگت بصلمات غلا يكونن اب غيزه قطرس هذا ملكوتاوي برهان تغوانفني كلاتناون ودقنا كسا نسلسته مالتي انتي كغبرو يانتو خورو اتدزبل جن
ድንገት ዝተኸፍተ ሰማይ ክሪኦ ዝኸኣለ መለኮታዊ ብርሃን ግን ስጋዊ የእንቱ እኳ እንተወሮ መንፈሳዊ የእንቱ ግን በታ መዓልቲ ያ በሪ ሁሉ ኢየሱስ ጎይታ እዩ በሪ ሁለይ ንኢየሱስ ርኤዮ ረኺበዮ ኢየሱስ ጎይታ እዩ ዳህራይ ካብ ቁጥር 14 ክሳብ 18 እዚኣያ ዳህራይ ጽቡቕ ጌርና ንሪኣ ክፍሊ ድምፂ ድማ ሰማኹ ጳውሎስ ክኸይድ ከሎ ኣብቲ ኣብ መንገዲ ደማስቆስ ንሱ ጥራይ ነበረን ካልኦት ውን ነይሮ ኩላቶም እዮም ወዲቖም ኩላቶም በቲ ብርሃን ሪኦም ወዲቖም እዮም ነገር ግን የእንቱ ከም ጳውሎስ ዝተኸፍተ የለን ነቲ ዝዛረቦ ዝነበረውን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝሰምዐ የለን የእዛኑ ተኸፊቱ እሱ ግን ሽኡ ድምፁን ሰሚዑ ብዛዕባ እቲ ዝሰምዖ ነገራት ዳህራይ ክንመፁ ኢና ካብ ቁጥር 19 ነዛ ምዕራፍ ክንከዳ ከለና ማለት እዩ ክሳብ 21 ድማ ነቲ ሰማያዊ ራእይ እንታይ ገበርኩኒ ዝብል ኣይኣበኹን ካብ ሰማይ መፅዩ ንጉስ ዝኣክል ኢየሱስ ነቲ ዝተዛረበኒ ነገር ዝሃበኒ ተልእኾ ኦ ንጉስ ኣግሪጳ ነቲ ሰማያዊ ራእይሲ እንታይ ገበርክዎን ኣይኣበኹዎን ኢየሱስ ጎይታ እዩ ኧረ ኢየሱስ ጎይታ እዩ የሕዋተይ እንዴ መንግስቲ ናይ ምድሪ እኳ ኣይኮነን ነጊሩና ተልእኾ ዝሃበናስ ሓደ ሃፍታም ኣይኮነን ሓደ ናይ ምድሪ ንጉስ ኣይኮነን ሰማየ ሰማያት ሃሌሉያ ሃዲጉ ዝመፀ ናይ ኩሉ ፈጣሪ ናይ ኩሉ ንጉስ ናይ ነገስታት ጎይታ ጎይቶት ንሱ እዩ ዝተልእኾ ዝሂቡኒ ስለዚ ሰማያዊ ራእይስ ኣይኣበኽዎን ወከምታ ዝበሎ ካብታ ዝሰምዓ መዓልቲ ጀሚሩስ ጳውሎስ ክእዘዝ ጀሚሩ ክገብሮ ጀሚሩ ብዙ ዋጋ እኳ እንተኽፈሎ ነቲ ሰማያዊ ራእይ ተኣዚዙ ክነብሮ ጀሚሩ ኢየሱስ ጎይታ እዩ ካብ ቁጥሪ 22 ክሳብ 32 ዘለው ናይ መወዳእታ 10 ጥቕስታት ድማ እንተሪኢኹም ክሳብ እዛ መዓልቲ እዚኣ ድማ ቀፂለ እዩ እቲ ሓሳብ ምጅማር ሓደ ጽቡቕ ነገር እኳ እንተኾነ እናገበርካዮ ክሳብ መፈጸምታ ምኻድ ድማ ካልእ ነገር እዩ ስለዚ ክሳብ መፈጸምታስ ከይደኤ ኣብ ቁጥሪ 23 ክዛረብ ከሎ ከምዚ ይብል ክሳብ እዛ መዓልቲ እዚኣ ደው ኢለና መስከርኩ ካብ ኣምላኽ ረድኤት ተቐቢለ ኣለኹ ረድኤት ካብ ኣምላኽ በዚ ሁለይሲ ካብታ መዓልቲ እቲኣ ጀሚረ ክሳብ ሎም መዓልቲ ኣብዚ መንገዲ ዘለኹ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ይሃበንን ይሃብኩምን የሕዋተይ ጸጋ እግዚአብሔር ይብዛሃልና ረድኤት እግዚአብሔር ይብዛሃልና ካብታ ዝጀመርና ላ መዓልትስ ክሳብ መወዳእታ ክሳብ ጎይታ ዝመጽእ ክሳብ ገጹ ንርኢሲ እሙናት ኮይና ነቲ ሰማያዊ ራእይ ነቲ ንሱ ዝሃበና ነገር ክነብር እግዚአብሔር ይደግፈና ኢየሱስ ጎይታ እዩ ይደግፍኩም ረድኤቱ ይብዛሃልኩም ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እዛ ምዕራፍ እዚኣ ነዚኣ ትመስል እጂ ናብቲ ድምፂ ዝሰምዓሉ ዝበልኩኹም ናብኡ ክንምለስ እሞ ክንሪያ ኣብ ቁፅሪ 14 ካብ 14 ዝጅምር ግና ኸይሉ ተንስእ እሞ እቲ ብርሃን ምስ ረኣየ እቲ ድምፂ ዝሰምዖ እዚዩ ግና ኸተንስእ እሞ ብእግርኻ ደው በል ነቲ ዝረኣኻዮ ኣነ ድሕርዚ ክገልፀልካ ዘሎን ነገር ኣገልጋልን ምስክር ክትከውን መዲበካ ኣለኹ ስለዚ ድማ እተገለጽኩልካ ኢሉ እጂ መጀመርያ ነገር እንታይ ኢልዎ ተንስእ ኢሉ ብርሃን ሪኡ ነቲ ድሕሪ ትንስኤ ዝተንስአ ክግለጽ ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ባይዘዌ ጳውሎስ ጥራይ ደይኮነስ ዋላ ኣብ ሕቑፉ ዝነበረ ዮሐንስ ውን ኢየሱስ ምስ ተገልጸስ ከምቲ ናይ ቀደም ናብ ሕቑፉ ገላ ይመፀን ከም ዝሞተ ሰብ ኮንኩ ዝብል ከምቲ ናይ ቀደም ኣይኮነን ብክብሪ ዘሎ ስለዚ እዚ ብክብሪ ዘሎ ድሕሪ ትንስኤ ካብ ሰማይ ዝመፀ ኢየሱስ ክርስቶስ ስለዝኾነ ምስ ረኣዮስ ከምቲ ዝበልኩኹም ስጋዊ ዓይንቱ 3 መዓልቲ ክሳዘውር ስለዚ ኣብ ቅድሚ እዚ ጎይታ ዙስ ተደፊኦም እዮም ነይሮም ስለዚ ወዲቑን ከሎ ነገር ግን ህጂ ከተንስኦ ደልዩ ጎይታ ንኣተንስእ ንኹላትና እኮ ኣተንስዩ ኣገልጋልዩ ዝገብረና ኣተንስዩ ዝልእኸና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ህጂ እቲ ምስጋድ እቲ ኣብ ቅድሚኡ ትሕት ምባል ጽቡቕ ነገር እዩ
ነገር ግን ድማ ተልእኾ ስለዘሎ ሕጂ ንኣተንስእሞ ክልእኸከ ስራሕ ኣሎካ ሚሽን ኣሎካ ዝግበር ነገር ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምስ ምንታይ ይመሳሰለን መስለኩም ታዝ ሓለፈ ሰሙን ምዝራእና ያ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 ቁጥር 11 ድህሪ ጎይታ ምእራጉ ናብቲ ደበና በቃ ጥቅልል ኢሉ መኻዱስ ቶም ደቀ መዛሙርቱ ሁሉም እንታይ ይገብሩ ነይሮም ፈዚዞም ናብ ላዕሊ ይጥምቱ ነይሮም መላእኽቱ ሽኡ መጽዮም ኣቱም ሰብ ገሊላ ስለምንታይ ናብ ሰማይ እናጠመጥኩም ደው ኢልኩም ዘለኹም እዚ ካባኻትኩም ናብ ሰማይ ዝኣረገ ኢየሱስ ከምቲ ናብ ሰማይ ከኣርግ ከሎ ዝረኣኹሞ ከምኡ ገይሩ ኸኣ እንታይ ክገብር ክመጽዩ ሕጂ ግን እንታይ ገበሩ ተልእኾለኩም ኪዱ ናብ ሰማይ እናጠመጥኩም ፈዚስኩም ኣብዚ ደዋይ ትበሉ ኪዱ ወንጌል ኣብጽሑ ኢሉ ልኢኽዎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እቲ መልኣኽ አንቀሳቂስዎም ስለዚህ ንጳውሎስን ተንስእ ስራሕ ኣሎካ ድግበር ነገር ኣሎ እጂ ኣብዘን ጠቕስታት ንሪአን ቱፎልድ ዩት በብኽልተ እንዳገበረ ጳውሎስ ድዛረብ ብጣዕሚ ደስ ድብላ ንኣይ ጽቡቅ ገይሩ ዝባረኸን እግዚአብሔር ይመስገን ከክልተ ዝኾና ነገራት እንዳርአናየን ክንመጽእ እንታይ ኢልዎ መጀመርያ ነቲ ዝረኣኻዮን ኢልዎ ኣነ ድሕሪ እዚ ድማ ክገልጸልካ ዘሎን ኢልዎ ዝረኣኻዮን ድሕሪ እጂ ድማ እንታይ ዝገብረልካ ዝገልጸልካ ነዚ ነገር እዚ እንታይ ክትገብር ኢኻ ከተገልግል ኢኻ ምስክር ክትከውን ኢኻ ክርስትና እጂ ምስክር ኢና ክርስትና ናይ ሓደ መዓልቲ ጥራይ ዝተገልጸ ጥራይ ደይኮነስ ኩሉ ግዜ እንታይ እንዳገበረ ዝኸይድ እዩ እናተገልጸ ናይ ሓንቲ ኤክስፒሪየንስ ዝነበረቶ ብድህሪኡ ምንም ዘይብሉ ዳሕራይ ንኹሉ ግዜ ነዚ ኣጥራይ እንዳተዛረበ ድኸይድ ደይኮነስ የስ ዝተገልጸልካ ነገር ኣሎ ብሕጂውን ድማ ዝግለጸልካ ነገር ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ደስ አይብለኩም ብናይ ትማሊ ኣይኮንናን እኮ ነበር ጽቡቕ እንዲዩ ናይ ትማሊ ነገር ግን ድማ ሓንቲ ጥራይ ሂቡ ኣይኮነን ኣምላኽ ደፋንወና كل جزء مسوخن الملالس كلناس حدش نجر اندارا نينا نخيل زجرم يريو بتها مجمريا ما قالت باولوس ددنق نجر يريو جن بعد رايات ريفودو أملاخ كسا سالس هاي سماي قال لكو خيدو الله كندي نجراتون بدهريو كوريو الله كابتا مجمريا ما قالت بعر نزيها نجر زي هيبو ويو زتقلت سلكا بدهر الجون نزقلت سلكا نجر كتقلقل مسكر كتكوني خا يسوع كريستوس قويتايو زتقلت سلنا نجر الله يهواتي أبو أين إجاب جناون دقلت سلنا نجر الله جناون نفلت أنا نجر الله جناون نرد أنا نجر الله هجي مبزحتو جزيرهم بتاز تقلت سأتلك أنت خوينا بحنت الدوت بالتخوينكا تني مجمريا تي مهرتو سأقو كابي كم زوج أكا قويتا جيلة السو مجمريا مسترد أن تسأق أملا وانجيل نجرتو كوينا نخون هكذا فريش لزغونة اتمهرات يجرمنا كندزز أكل مهرات كاب جبر اللي كندزز أكل تسأق خبره خوب كويلنا فريش وشو بقى ككيرنا النجر كم ده يكون أنت حدش بينتكو إلا مترط للاندي ماكي كاب باسي بلز كاب كستاي بلز قال زبحلو كوسي مغنياتو فريش لزغين كنملالس كلنا دمس ممليسنا نابتناتو حسب ممليسنا مسؤول دحر نغيدا لنا انت خوينا زتقبرلنا نجر أصبقنا أن تردأنا يو أصبقنا أن فلتنا يو نقويتانا ون بزبلت أن تردأنا يو فريش ناخونا لنا يغيد يسوع كريستوس قويتاي جاء sometimes يحسب بتا سامراويت سبيتي مجمريا ما أنت مستقل تسلاس كهدا كتماملو قلبت أبي لازم تسأت بدوريوس انتهي كوينا تخون قليب كمتي ناي مجمريا ما ألتقن آتا كالتينا تودو تخون نبأولوس جن ريهم كسأتا مودتا يوتو كسأ زغير كبابر بآمتات زغونيو أقل جلو تنكلن آمتاتو جن فريش كوينو نأملغ ناقل جلة نوانجيل النامسكر الناس بخ نمنتاي زتقل سألو دما بهجون الناس تقل سألو زغير نجرس لازنبر نازن نجرس دما يلو أقل جالن مسكرن كتكون مدي بكالو اوكي باولوس ابتي نايك ادم هيوتو ابتي قداماي كفلي انتوي زبلكم بسعبا غزا رسو خزارب كلو انت تغرمن نغر الله
ራይት دخونه አጀንዳ ቅኑዕ ዝኾነ ነገር አይሐዘንም በር በዲተርሚኔሽን ዝመጸ ዘገርም ሰባይ ደቀ መዛሙርት ካሙዝ ተንሰ ኢየሱስ ካብ ኢየሩሳሌም ጀሚርኩም አብ ይሁዳ አብ ሰማርያ ክሳብ መወዳእታ ክሳብ ወሰን ምድርስ ምስክረይ ክትኮኑ ይኹም ተባሂሎም ንቅዝ በለ ዝወጽ የለን ስደት ምስመጸ በኃይልዩ ተበቲኖም የሞጽዮም ካብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 8 ተጀሚሩ እቶም ዝተበተኑ ድማ እንዳበለዩ ወንጌልና ነገሩ ኸዱ ይዝብል ከሙ ዝብል ቃላት ትረኽቡ ይኹም ከኸውን እኮ ዝነበሮ ኣብ ክንድቶም ዝተበተኑ እቶም ዝተለአኹ ድማ ተላኢኹም እኮ ከሳዕ ዝበተኑ ግን በመጽባዮም እኮ ኣብ ክንድቶም ዝተለአኹ እቶም ዝተበተኑ ተባሂሉ ተጻሒፉ ማለት እዩ ጳውሎስ ግን ከሳጉ ከሎ ገና ንሳቶም ኣብ ኢየሩሳሌም تسدت ماتيو تبتينهم ناب يهودا ناب سماريا قال خخدو مس جمرو انتي زبل قال الله مسلكم اب قطر 10 تحده دد حريم ان غدا كم زساغوغم انتي يبل مسلكم نابتن اب وصاي زلوا كتماتات كسع زسغوم ازي انتي يبل تانددكو اب يروشلم نبال استيفانوس قال خقتلو خلوكو تحبابارين يرو نتوم اب يروشلم قال قتيلوس اي اغبن نو نو ازيوم سي سايلنس كغبرو مالني صات كبلو لو ميلوس كسا غندو يخيدو ነገር ግን ህጂ አምላክ ግና ክረድኦስ ካል አጀንዳ ተዋይቦ ኦኬ ትዝነበረካ ዲተርሚኔሽን ገለ ሁሉ ጽቦ ግን ሮንግ ዝኾነ ሜሴጅ ሮንግ ዝኾነ ፐርፐዝ ይኻይስ ካኔርካ አነ ግን እጂ ነዝዝራ አኻዮን በህጂውን ድማ ዝግለጸልካን አገልጋለን ምስክርን ክትከውንሲ መድበካለሁ ተመድብካለኻ ንኻሊኻ ተመድብካ ይልዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቁጥር 10 ተሾዓተ ድማ እንከይድ ከለና ህጂውን ክልተ ነገራት ንረክብ ካብዝብኻን ይልዎ ካብቶም ናባታቶም ዝልኸካ አህዛብን ከአ ከናግፈከይ ህጂውን ካብ ክልተ ነገር ከናግፈከይ ካብ ህዝብኻ ከናግፈከይ ካብቶም ድማ ዝልኸካ ዘለኹ አህዛቡን ከናግፈከይ ስለዚህ ተአገልግሎቱ እጂ ናይ ምንጋፍ ነገር አለዎ ማለት እዩ ዝልእኾ ዘሎስ ፕሮቫይድ ክገብሮ ካብ ኩሉ ክፉ ድማ እናተኸናኸነ እናኸወለ ወንጌል ከብጽሕ ተልእኹ ክፍጽም መታን ክሕግዞ ምዃኑስ ገና ካብ መጀመርታ መዓልቲ ጀሚሩ ይነግሮል ጎይታ ክነግር ከሎ ሪኹም ኩሉ ተንጸጽቡቕ አቱ ጥራይ ነጊሩ አይገድፈካኒ በቃ ዝተገልጸልካሎ በህጁን ዝግለጸልካሎ እናኸድካ ከተገልግል ክትምስክር ይኻ ጥራይ ደማ ደይኮነስ በልተረዳእ ድማ ካብ ህዝብኻ ኾነ ካብቶም ትነግሮም ዘለኻ አሕዛብሲ ከናግፈከኤ ክትንሱኻ ማለት እዩ በኻለ ዘረባ ካብ ህዝቡ እኮ እዮም ቀዲሞም ተንስዮም ናይ ገዛእ ርሱ ዝብሎ ስለዚህ ናይ ቀረባኻ ይኹን ናይ ርሑቃስ ክትንስኣካዩ ናተይ ትብሎ ጥራይ ደይኮነስ ናይቲ እቶም አሕዛቡን እንተኾነ እኮ እቲ ሰናይ ነገር እቲ ወንጌል ሂዙሎም ዝመፀስ ንሳቶሙን ክለኣሉ ኸዮ እዚኣቶሙን ከምኡ ድማ እኮ ኮይኑ ህይወቱ ከምኡ ግን ክሳዕ መወዳእታ አምላክ ተኸናኺኑ ከናገፈከ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አንተ ተገርመኒ ናይ ጳውሎስ ዲተርሚኔሽን አለ አብሮም ምዕራፍ 9 ተዛረብ ከሎ አነ ኢሉ ብዙሕ ጓህን ዘይባትኽ ስቃይን ኣብ ልበይ ከም ዘሎኒ ህሊናይ በመንፈስ ቅዱስ ይምስክረለ ያለው በክርስቶስ ሐቅ ይብላለሁ አይህሱኔ አነ ብርእሰይ ምእንተቶም በስጋ ህዋተይና ዝማደይን ወጉዝ ኮይኔ ካብ ክርስቶስ ከፈለ ምደለኹ ነይረ ከቢድ ዘረባ ስለቶም በስጋ ህዋተይሲ አነ ካብ ክርስቶስ ተፈልየስ ወጉዝ ወላ ከኸውንሲ ምደለኹ ይብል ክሳዕ ክንድዝዩ ብዛዕባ ህዝቡ ዘለዎ ፍቅሪ ብዛዕባ ህዝቡ ዘለዎ ቅንዓት ወጉዝ ኮይኔ ይትረፍ እዚኣ ኣብ ብሉይ ኪዳን ሓደ ሰብ ይኹም ዛ ዓይነት ተመሳሳሊ ኢሉ ኣብ ሓድሽ ኪዳን ንጳውሎስ ጥራይና ንረኽቦ ሙሴ ድማ ተዝክሩ ዲኹም እግዚአብሔር ነቲ ህዝቢ ከጥፍኦ ምስ በለ ዳሕራይ እግዚአብሔር ሲ ከም አብርሃም ካባኻ ክጅምር ሙሴ ንኣብ ህዝቢ ክገብረከ ክብሎ ከሎስ ኖ ኢሉ ንኣይ ካብቲ መጽሓፍ ህይወት እንታይ ግበረን ፍሓቐን ንንበር ነዚ ህዝቢ ሳይተጥፋ እዩ ክሳዕ ክንድዝዩ ጳውሎስ ብዛዕባ ህዝቡ ግን ጎይታ ገና ከጠንቅቆ ከሎስ ካብ ህዝብኻ ካብ አሕዛብን ሲ እንታይ ክገብረከ ከናግፈከ
ስለዚህ እስከላ አሉ ኸይም ክትንሱ ኸይ كسا كندزيو جن السوزف كرام كسا كندزيو جن أنا خمس بالكم يغبدني تزربا بعلوس تام زجرمن نزبي فتو كده نوص ألو تأيو سماعة تأيو كم زدو تبلت هلكم من يجن نولو هايبل أبزي أسعى بس حقول كسا كندزي نزف كرام كسا كندزي كابت ما صحفي يوت ولا يفها زبلوم جن كتنسوه خمس خلو أقدمونا يجرو أبزز خدو كبيت صلوتنا سجوجو أبزز خدو كي سبق فتشم كي نقانق نموت نقل كسا إذا بيت إذا دويلو زلو زمت أريلا زلونكو إتو ما يهوديهم أبزيهم تلازي كم مجمر يا قويتاس نجيرو والله أنت عينت سدت أنت عينت نجار كم زقتمو نحن هنا تنشط صبوات نوصدن ندلي إتن مسأن زمت أنا جرات جن نأن أترف بطرس مش هاتيتو قوي تايلو نقول له حديق ناس سيبناك انت ايتي ناتنا مخسر بايزوي ناي بطرسون تحطو بقلات دس يتبلني نقول له حديق ناس سيبناك كبل كله نيسوس يابقصو مالتو يو مالتو زي حدقو نيسوس قبل نقول له حدقو زي حدقو صيلو زهربا انت زخوني نو بطرس تغاغي خا ديس حدق كيو زنلو ما يلو منغرو ግን ማለቱ የሚንት ኢየሱስን አፕሩቭ ገሩልሉ ግን ከነገሮ ሁሉ እንታይልዎ አብዛ ምድር ዚያ ሚተኻበት አብ ሰማይና የዘላለም ህይወት ኢሉ ግን አይገደፈ እንታይ ድማላባ መስደት ታስደድ ድማላ ሚተኻበት እኮ እንዳተዋሃቡ ግን ስደት ድማላት ስለዚህ ጎይታ ከነግረና ሁሉስ ንሁሉ ጌሩ ይዝነግርና ጠቅልላ ቢሉ ነተንጸት ጽቡቅ አጥራ ይኮነ እጂ ሰምታይምስ ንክርስትና ወይን ወንጌል ሲ ሐጎስ ሰላም ደስታ ክርስትና ማለት ወይ ወንጌል ሐጎስ ትረክብ ሰላም ትረክብ ደስታ ትረክብ በቃ ደስ ይብለክ አምላክ መስገድ ጥራ ኖ ኩሉ ክስብኽ ደሎ ሁሉ ኢና ክንረዳው ደለና ምሱ ድማ አሎ ተኸፍሎ ነገር አሎ ዋጋ አሎ ስደት አሎ ተጽላ ስለዚህ ነጳውሎስ እዙን ከሆነ ካይ ግን ዶንት ወሪ እንታይ ከገብረከ ከናገፈከ ነዓለም ሲረየ እና በላይ ኮይ ደጸናናና አጆቅም ዝብለና አንበር ምንም አይገጥመኩም ነው ኩሉ አልጋ ባልጋዩ እና በላይ ኮን እንደለኸካ ጎይታ ከመጽዩ ነገር ግን አነ ሲረየ አነ ድማ መሳኻትኩም አለ ስለዚህ ከንከይድ ከለና ተጽብቁ እንታዩ ሱምሳና አለ ኢየሱስ ጎይታይ እጅናብታ ቁጥር 18 ከንመጽ ሰዓታ ቀንድ መልእክትና አብዛ ቁጥር 18 ከክልተ ጌሩ ክልተ ነገራት ወይ ድማ በድምር 4 ነገራት ነጊሩናሎ ነታሐንት ድማ እንተወሲኩም 5 ነጥብታት ካብዚያ ክንረክብ ንኽእሊና እጂ ብዙ ጊዜ ለኩም የትግርኛ ክትርጉሙ ከለው ሁሉ ጊዜ ነተናይ ድህሪት ቅድሚት ለድህሪት እንዳተገብረይቱ ትግርኛ ኸሙ ይመስልኒ ከሙ ይዝትርጎም በታ ናይ ድህሪት ክንጅምራ ሓንት ነገርሲ ክትገብር ኤድልእኸካ ደለኹ ኢሎ ከነንበባ ታቆላ ቁጥር መጀመሪያ ንአይ ብምእማን ከኣ ህድገት ኃጢአት ረስተምስ ቅዱሳን ክረኽቡ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ስልጣን ሰይጣንውን ናብ አምላክ ክምለሱ የኢንቶም ክትከፍተሎም እልእኸካ ኣለኹ እጂ ይልእኸካ ኣለኹ ንምንታይ የኢንቶም ክትከፍተሉ የኢንት ክትከፍት የዝልእኸካ ዘለኹ እጂ ናይ እንታይ ከም ዝኾነ ስርሑ ጆብ ዲስክሪፕሽን አይነቱ ይዝህቦ ዘሎ ስራሕካስ እዝን እዩ ስራሕካ እንታይ ምዃኑ እንድሕር ፈሊጥካዮ ነቲ ስራሕካ ድማ ሚኒንጉ ብድሕሪኡ ዘሎ ሓሳባት እንታይ ይግበራሎ እቲ ቢግ ፒክቸር እንደሪስካዮስ ነቲ ስራሕካስ ደስ እንዳበለካ ትሰርሕ ይገብረካ ምንጎ ነግሮም ነረ ክልተ ሰባት እምን ወቅሩ ነይሮም ምጽራብ እምን መውቃሪ መስባል ዘምናይ ምሽት ትግርኛ ይፈልጡኝ ከምድላይ ከገብረ የትግርኛ ወላ አማርኛ ከገብረ ሰው ኢሎም ከሰሙኔም ታይገደሰን እጂ እምን እንዳወቀሩን ከለው ሓደ ሰብአይ መጽሐቲቱ እታ ሓደ እንታይ ዳ ተገብራለህ አይሉ
እንታይ ትገብር ኣለኻ ትብለ እንዳራኸኒ እምኒ ይጸርብ ኣለኹ ደቀይ ክምግብ እንታይ ዳ ገንዘብ ክእክብ እንታይ ተሓተን ኣለኻ እንዳበለ እቲ እምኑ ይጸርብ ይወቅር ባለ ተኻልኣይ ድማ ከምኡ ንዝገብር ሲ መጺኡ ሓቲትዎ እንታይ ትገብር ኣለኻ ኢሉ እቲ ዝሰርሕዎ ዝዓንጽዎ ዝነበሩ ካቴድራል እንታይ ኢልዎ ካቴድራል ንሰርሕ ኣለና ድገርመካ ክስራሕ ምስ ተወድአስ ዳሕራይ ካብ ዓለም ቀዳማይ ድኸውን ከምዚ ዝኸው የተፈለሊ ይረኣየኩም ኣሎ ክልቲኦም ስርሖም ሃንቲ እያ ነገር ግን ተሓደ ብምረት እዩ ዝሰርሓ ተሓደ ግን ቢግ ፒክቸር ይዝዎ ኣሎ እንታይ ከም ዝሰርሕ ዘሎስ ኣነስ ፓርቲ ዋጽ ኣለኹ ኣብዚ ዓቢ ስራሕ ኣብዚ ዓቢ ኣጀንዳ ገለ ፓርቲ ይሰርሕ ኣለኹ ይፍጽም ኣለኹ ናተይ ነገር ብዝብል እዩ ዝሰርሖ ተሓደ ግን እንጀራ ያበቃ ብምምራር ንና ድማ እንታይ ንገብር ከም ዘሎና እንድሕር ተረዲዩ ናስ ምስ ኣምላክ ክንኣይኸለና ጎይታ ንዝበለና ነገር ክንፍጽም ከለና እቲ ዝተዋሃበና ተልእኾ ወፂና ክንኣዩ ከለናስ ብሓጎስ እዩ ደስ እናበለካ እዩ ኣይትጸልእዎን ሰብሲ ንስራሕ ወፊሩስ ኩሉ ግዜ ከማረለ ኣደኸሙ ኢሉን ኣለዎ ኣብዚ እንዳስጋ ሰርሑ ነይሮም ሲ ካብ ቶሮንቶ ኢሙቭ ገይሩ ተሓደ ካልሓዊ ሕጂ እቲ ሙቭ ገይሩ ካብ ቶሮንቶ ስራሕ ኣሎ ገለ ተባሂሉ ቀደም ይዝቡም ገለ ኣሎ ተባሂሉ ዝመጸሉ እዩ ሕጂ ዝሓውና ድማ ሳዋን ገለን ዝጸንሐዩ ዳሕራይ እዚ ካብ ቶሮንቶ ክመጽእ ከሎቲ ስእሉ ካልእ ይመስለኒ ከምዚ ስራሕ ዝጽበዮ ዝነበረ ገለገለስ ዳሕራይ ኣብዚ እንዳስጋኣትዩ ስጋይ ዝቆርጽ ሕጂ ኤቭሪ ዴይ 8 ሰዓት ኣድኪሙኒ ኢሉ ስማዕ እንዶ ይብለኒ ኣነ ወዲ ክስቶ ኣብ ቶሮንቶ እኮ ካምቻይ ኣጸብቕ ኣቢለ ጨናይ ትሽትሽ ኣቢለ ዝውዕል ዝነበርኩሲ ስጋ እንዳቆረጽኩ ክእል ይብለኒ ሕጂ ኣንተ ሓወይ ይብሎ ድማ ኣነ ከምዚ ዓይነት ምምራርሲ ቀደም ኣብቲ ኣገልግሎት ከለና ጥራይ ድሰምዖ ዝነበርኩ እምበር ወይ ስራሓዮ ወይ ግደፎ እንታይ ክብለኩም ኢለ ነቲ ስራሕካስ እንድሕር ተረዲኡካ እንታይ ትገብር ኣለኻ ድማ ጽቡቕ ገይሩ ነገሩ እንድሕር በሪሁልካስ ሓጎስ ኣለዎ ወንጌል ንስበኽ ታንታ ወንጌል ሎሙና ገሌልካስ ብስክፍታ ኣይኮነን ወንጌል ክንሰብኽ ዝግባአና ከምዚ ተባሂሉ እንዲሁ ጎይታውን እኮ ኢልዎ እዩ አንተ ኣብ ቸርቹን ሰንበት ስበኹ ይባሃል ኣሎ ስለዚ ክሰብኽ ገለ ብዝብል ደይኮነስ እቲ ቢግ ፒክቸር ክረአየና ክንገብር ከለናስ እንታይ ይኸውን ኣሎስ እንታይ ንገብር እንታይ ንፍጽም ኣለናስ ክርዳእና መታን ኣለዎ እሞ ኣብዚ ይረዳእና ኣሎ እቲ ቀዳማይ እንታይ ብለና የኢንቶም እንታይ ክትገብረሎ ክትከፍተሎ ወንጌል ክንሰብኽ ከለናስ የኢንቲ ሰባት ኢና ንኸፍት ሰብ ክውለድ ከሎ ታ መጀመርያ መዓልቲ ዘይተጋገየ አይኑ ይኸፍት ባዮሎጂካሊ አይኑ ድኸፍት እምበር እውር እዩ ንመንፈሳዊ ነገር ግን እውር እዩ ወንጌል ተዘይሰሚዑ ንክርስቶስ ኢየሱስ ተዘይረኺቡስ መንፈሳዊ አይንቱስ እንታይ እውር ከላይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ቁጥር 4 ብዛሕትና ንፈልጣ ጥቕስላ እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንሱ ኸኣ ምስሊ ኣምላኽ ምእንቲ ከየብርሃሎምሲ ኣምላኽ ዘዓለም እዚኣ ንሓሳብ እቶም ዘይኣምኑ እወሮ ይብል ስለዚ ኣምላኽ ናይ ዘዓለም እዚኣስ ንሓሳብ እቶም ዘይኣምኑ ሰባት እንታይ ገይርዎ እዩ የእዊርዎ እዩ ኣዊሮም እዮም ኣይርዩን እዮም ይብለና እዚኣ ንፈልጣይና ግን ብምንታይ ደኣ ይኽፈት ተይልና ኣብታ ውርድ ተይልና እያ ታመልሳላ ቁጥሪ 5 ድማ ከምዚ ይብል ማለት ኢሉ ክርስቶስ ኢየሱስ ከም ጎይታ ንርእስና ግና ምእንቲ ኢየሱስ ከም ግዙኣት ጌርና እምበር ንርእስና ኣይኮንና ንሰብኽ ዘሎና ክርስቶስ ኢየሱስ ክስበከሎ ግን ሰብ ካብ እውርነት ይወፅእ ምርኣይ ይጅምር ስለዚ ናተይ እናታትኩምን ስራሕ ንጳውሎስ ጥራይ ዝተዋህበ ኣይኮነን ባይዘወይ ንኣና እውን ዝተዋህበ ነገር እዩ ስለዚ ተቀዳማይ ጎይታ ዝሃበና ስራሕሲ ንክርስቶስ ኢየሱስ ክንሰብኮ ከለናስ ዝኣወረስ አይኑ ይበር ኢየሱስ ጎይታ what a privilege ከመይ ዝኣመሰለ እድል እዩ ከመይ ዝኣመሰለ ደስ ዘብል ነገር እዩ ኣነ ዝበለ ሰርጀን እኮ
ነዛ ስጋዊ አይኑ ይከፍተሉ ዝኽእል بفتصوم أبزا مدرزيا مس مليون مس بليون حبتون جلنسي تامنفساوي أينس كخفتا زخيل يلا بزيكا وانجيل نزد ما نعين أخذكم أنت واهبنا يسوع كريستوس قويتاي سبيع أنتو مستخفتا جزء رسيري نعم لا خون يريو أتمنفس حق مسمته بزعبا فردي بزعبا صدقي بزعبا حاتيات انت يقبريلو يرت بزعبا فرد مالتنا عملاخ قرئي جمر فرد بالني تزغدو زلقو منقدس هذا ما قلتس يحتتبايو نابقل ايزوس دنزلو مثالي مصحف تاريخمو مبزحتو غزينا هذا من اسي انما ادا اينتو مش زقرب نابيت تا امنزرا مخادج كغلصو خلو مثالي انت يزبلو مسلكم بيتا سيلو منقد سيوليو تاريخيبا نعم مساي اتو دقس قلت بلكا بيتا فلت منقد سيوليو جي ناي هانت مالتي enjoyment تمسلكاس you are in the journey ام منقد دي غزلخا كيدكاس سيوليو تمفصمتو هجي يا انتو سبت زيبري هلو منقدو يفلطوني ابي عينت منقد خمس خيد ديستينيو انتي كم زخونسي ايردوني سبيع انتو انت زيبري هلو نجزع رسو ايريوني سلازي اتمنفس حق مزمصايو بزعبا حاتيات كرتو سلازي تزي كوينوخا ايري نايكال سب حاتياتك بطعم يرايو كمان نايكال يريمو انا دحان ندلخو يصنانا سب جزع رسو خري كلينا من الصح زمص ناب يود مص جزع رسو تزيريو ايمصني جزع رسو دما ناتشورال ايرينيو أنا نابز بلا addiction تشمي مزلو سب addicted دي خاتيلكم ما يكون كوني زبلكم انت هاللوا مسح مسدار هذا كلته سلسته بيراي كود سنتي او ويكند دما من البات ارقيو سخلا يبلك مالتي هجتي addiction سي اي امنلوني ناته يلو نهاتيات مخانو قد رئيسي منفس قدوس يدلي مخفاتي انت يدلي إساياس نبالوس قدفو موابتو مبدق قدلو نعنون كخومي إساياس كنده جزيات هموش تمراف ملو تنبيوس نقوسو زي أبزموت اللو آمت نعملاق مصر آيس نعملاق ترى يكون نريو نقزع رسو دماريو هزبو كان انداي عندبتو أبزرخسه كنافرو أبزرخسه حزب يزنبر يلوس نحاتياتو نجزع رسو حاتيات دما كرئي كيلو يا انت خفت كله يو جزع رسنا كنرئي نخل نايكال اوت كم قيح بيرو دحازسب اندا قصرنا بينت كام سجنات كاغن كيت فلطو تخليخ املاخ يردعنا كل جزيس يا انتنا እግዚአብሔር يخفتو زمن فس حقي أبت مجمريا جزء ترى يقولون كل جزء بزعبة حاتيات بزعبة تركي بزعبة فردس النارة أنا نغير سبات كنكو نقولو كم زين الناس نجزع رسنا جن دين رئيس سبات كين خول متان سلازي بعابيو لما نابقو يتاخن متسسي يا انتنا خفت هالو اتمخفات يا انتن بقر نأملاك كندريو تاي تصبينا خمزلو أبيناي من قدي أبيناي تراك كم زلنا فردي كم زلو إذا صدق نركب متان هاتيات كم زحزنا كنردا يقبرنا سلازي ناي وانجيل مسباخ صراحسي ناي مكفات يا انت سراحي يا انتنا نخف دلنا بتاع دس زبل سراحي نقتصل يا انت مستخفته زركبو نغرات اذا قبر حواريات اسران شدشت 10 شمونته كم زخينا يرغيبيا باولوس ملقتاتو بتاع زغرم يمش كابي أمتيوو كسأتبلو تقرمو يخو بزعبا ناي كريستوس يسوس لنا كريستولوجي كنرئي اندحر دالي ناس قولوسي نخيد نسو رأسو كله فتراتيو قال النابلس نكريستوس يسوس كما يجيرو خمسة قمتلنا يقرم بأمنت بزعبا زركب صدقي بزعبا تأقع زارب كله دمار رومي زقرم نقراتي نقرنا كما هدقات هاتيات كم نركب صدقة خم يجرنا كم نركب ينقرنا سماوي رستي
بكريستوس يسوس نرغبو أب يمان أب مخوان رستي مركب بقات نورسو نغرات دما كله أب إفيسون نغيرونال انت هاجن دسيلاتن يابز زرهبكو نغر لكاتن كلن بملك زرأس تازدهن الله مالت غويتا باقلو ينغيرو رأيوا نأي بمأمان يلو الجون كلتا نغرات هدغات حاتيات رستي مس قدوسان كرخب اجي هازولي هدغات حاتيات رستي مس قدوسان كرخبو مالت اسخاخت كيدالكا كلغكا يا انتم كتكفت دحراي دما هدغات حاتيات رست دما مس قدوسان كرخبو هدغات حاتياتن رست مس قدوسانن كرخبو ግን ጳውሎስ ከይዳለው ኢየሱስ ክርስቶስ ጎይታይ هدغات حاتياتن رست مس قدوسانن ابزا ከተማ ዚኣ ዘለው ሰባት ክረኽቡ መታን አነ ንስኻትኩምን የጋርና ክንቀሳቀሳለሁ ስለዚህ ጳውሎስ ዝረኽብዎ ነገራት ይዙ ነግሮ ዘሎ هدغات حاتيات زي جلت هدغات حاتيات زي مركب بتاعم كبيت صناتو تفلطيو ناي بزو سب حمام جلتيو وشطاوي حمامات يفطر حاتياتك تحدي يقولكال كبحال كلوكو زلو ነገር حاتياتك كمز تحدقلك كاب املاح مهرت كمز رخبك يا انتغا تخفيتو مستردأك اكسبيرينس مسغبرك يوكو ابزو زلوكو انداي ነገርዩ زقللك بزو غزي سبات كمسكرو خلو تمالوني مسكرلنا نيرو حونا بقى ابزا بوتازي امصي هيوتي زحب كلها مالتس ገለክ ሀብቲ ገዛዕ ርሰይ ተሰኪመዮ ተጻይኑ ዝነበረ ነገርሲ ሓንደሽ ደሽ ይሉ ሓንደሽ ደሽ ዝብለልካ ሰላም ክትረክብ ከለኻ ምሱ ክትዕረቅ ከለኻ ስለዚ ጳውሎስ እንታይ ይብለሎ ነዚ ዘለኸካ ዘለኹ ሰባት ህድገት ኃጢአት ክረኽቡ መታ ኣብ ሰማይ ዘሎ ኣምላኽ ምህረት ገይሩሎ እቲ ኣብ ምድሪ ደሎ ሰብ ግን ኣይፈለጠን ስለዚ ንህና ንነግሮ ወንጌል እዚዩ هاوي ودو ليخو أمس قلب سليخا ميتو نسخا انتاي رخيب كاللخا هدقات حاتيات رخيب كاللخا هجن هنا هنقر كالنا تامن قرناتنا ايه بإذني بزي سقاوي إذني هذا سمعنا هنا نزارب وش تاعاتيو يا انت دبرح وش تاعاتيو دماز زبالكوكم عينت سنات قالا عقال لابيلو هدقات حاتيات كرخبو أبوش ترت دمت أبوش تزلوت دما منفس قدوس سلازي مسوينا عايز لنا مسوينا نسرح لنا يسوع كريستوس قويتاي هدقات حاتيات هدقات حاتيات مش نايز حلفيو تماهير كيخ you are forgiven زغون كايون زغبر كيان زبله بايزويت زغبر كي طرا يكوننكو اتي اداميك نيتشر باقلولو انديو حاتيات دورسنا يوم مالتي رومي مراف عموشتين اقرنا يمش لازم بهذا الدامسي حاتياتنا بكله علاماتا ناب كله دك سب حليف ناب كله دك عدام وريسنا يلنا سلازم نزا حاتيات زي مهرت ويدما حدقت حاتيات تبايلو السو تراي دما ديكوناس رستي مس قدوسانو دم سو دما فيوتشريو رست مس قدوسا اتوم كاب ግብጺ ካብ ባርነት ዝወጹ ባህሪ ኤርትራ በተአምር ተኸፊሉ ተመቂሉ ዝወጹ ዘሐለፉ ዝሰገሩ ሰባት ኢያሱ ድማ ርስተን ታይገርዎ አረስቲዎ በባደ ድማ ተመቂሉ በብት ነገር ተመቂሉ ስለዚህ ንነግሮ ወንጌል ንሰብ ናይዛ ምድር ዘ አረስቲ አይኮነን ናይ ሰማይ ርስቲ ክረክም መታን ዝገብርዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አረ ኢየሱስ ጎይታይ كنداي متحققنا ابزا مدرزياس رستنا انت زهلونا مريت مو وي قال انت زوهبنا مو كنهب انت نخل نيرناس منسق يبل لو من قبل نير ترك نعم كابس مرة نافكرن كنقير حاجه تسفي انا كو غير ان فاكت كم ايلون لون ابيلو نصر لو مي مثلا بل I think أبكرن عشان مثلاً نخلص كلنا سناب عدنا كرن كغيدي ليش شكري لنا باسترين نحن مريض بزو حلنا
قالكم كتبني خير مسجر شو خمر يلوني تايقب لكم إليه أبزا مدرزي أهجي أبز مراي هنا بكرن مريت انت يقدلي انت زبحة هم مش تميتي كاري متر كسا سبتمبر حادية جنا بمزجاب يرليا كمزن أب كمز بوتا زبحة الانفورميشن تنفلت نزمارنا نفتوتنا نقول لهم أبزن شمون تشو عتما ألتاتسي إننا نجركا أبز بوتا مزجابها قبر تقبلي هم مش تميتي كاري متر ورس رغب نجرنا كمان سقاي مبلنا نتصبحي تا كمان دويلكا غير كادو تمزجب كادو امبار نهنا جن اب يوحنس ምዕራፍ 10 ተርባዕተ እኮ ጎይታ ኸም ይልሉ ልቦም ክሽበር ደቀ መዛሙርቱ ክፈሩ ኸለው አይትፍሩ ይሉ ልብኹም ድማ አይሸበር በአይ እመኑ በአቦ ድማ እንታይ ግበሩ እመኑ አነ ገይደ እንታይ ከገብር ስፍራ ከዳልወልኩም እዝን ነግሮ ዘለና ወንጌል እኮ ናይ ይምበሮ ናይ ዛ ምድር እዚ አይነት ርስት ደይኮነስ ናይ ዘለዓለም ርስቲ ክረክብ ዝገብር ርስቲ ምስ ቅዱሳን ህድገት ኃጢአት ክረክቡ ዝገብር ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ቅጽል አቢሉ ድማ እንታይ ይብል ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ስልጣን ሰይጣኑን ናብ አምላክ ክምለሱ እጂ ህድገት ኃጢአትን ርስት ቅዱሳንን ክረክቡ ይሉ ያቀምጥዎ ዘን ክልተ ካብ ጸልማት ድማ ናብ ብርሃን ካብ ስልጣን ሰይጣኑን ናብ አምላክ ክምለሱ መምላስ ድማ አለ ክልተ ነገር ካብ ጸልማት ናብ ብርሃን ወንጌል ክንነግር ከለና ነሰባት ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ መንግስት ሰይጣን ድማ ናብ መንግስት አምላክ ክምለሱ ኢና ነገር ካብዝ ወጽኤ ክኸይድ ወይ ክንከይድ ከለና ከለ ሰባት እንጃነ በዲርፉት የዘኸይድ ኣብ ዲርፉት ደሎ ብሪጅ ከንተ ሰብረ እንተ ተፈልጡስ ሱቅሎ ትብሉኒ كي تغيد بقى تسيروا له كي تحلف بو كي تغيد تملس دع مبالكمني سب كله من قدنا يقويتا انت زي هيزوكو زخدو من قدي نيزال عالم تفازل لوي كم تي حجي فيفيد سلاز الرأينا ننقر زمدراوي انت بوي ወይ ጊዜ ዊንተር ገለ አይቱ ጻለው ማለት ይበረዳሉ ሸተት ከይተብል መንገድ ደቀይር ከምዝ ግበር እሞና ይዘል ዓለም ጥፍአት እኮል ሰብ ናብ ክርስቶስ ኢየሱስ እንተ ዘይመጽዩስ ሞዳአቱ ናብ ዝሐውዝዩ እንተ ነጊርና ወንጌል ግን ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ መንግስት ሰይጣን ናብ መንግስት አምላክሲ ከመለስ ንገብሮ ኢየሱስ ክርስቶስ ጎይታ سرحنا زيو كما إذا أمثل أبسرح كاب سلطان سيطان ناب أملاك سلازي وانجيل نزيو ندا ودا أخوي كننقر كلنا وانجيل كاب منجست سيطان ناب منجست أملاك سبات نملس سلازغونا منفساوي وقع له أبت فرونت لايننا نخون وانجيل كننقر كلنا سيطان سقيلوس يغيدو أي حدقني يحلفو أي حدقني كاكيركا خطبز بزلوس سقسي عيبلي انت غيلوس بغلو عينت منقدس بغلو عينت مداياتسي كقدا درنا نقر قنا تزل آخرنا سلزيت أغنا اتغنوات سخلنا دمخن كير كلنا أنا مساقاتكم كخوني زبلا قويتا مسانا سلزخون دس النابلو ولا أيغونسي من زينا يسوع كريستوس قويتايو كنا وتسينا سلازيو منفساوي وقع له وانجيل الكات حسب كتنقر كتمسكر قالك تجمر كلها بزو نقرات له ببزو عينات من قدس تسفى قرص أكايد دلي مغنياتو بيتو يغا تبزبز زلخا منقستو يغا بادو تقبرا زلخا يسوع كريستوس قويتايو دست بلني نبغيت أخيد الله رينارد بونكي زاربا
نهيوتو ميشنال ناتي job ناتي mission to populate heaven بقى أنا سماي مملأ نسيول دما empty مقبار بادو مقباريو سيطان بقلو ناقرروس يخيدنا بقى سمايسي بسبات تملأ يبل يسوس كريستوس كويتاي سرحنا زي وانجيل كننجر كلناس كام منغست سيطان نا منغست املاخ كاب صلماتنا برهان سبات كملسو متانينا نغبر يسوس كريستوس كويتاي كما اينت دس بل سراي انت انتو يكجمر كلهو زبلكم دغونه سب سرحو اندحر meaningful تخوينو satisfied يغبرو يحقسو شمون تساسي منن بلا يكون اندسرحو just in paycheck ترايد يكونس اتي بدهريو زلو ነገር ስለዝረዳ ደስና ብሎ ያይ ደስና ብሎ ይሰራ አንሰ ቤትኔ አላ ቋይሪያን የተወዱን በህይወት የለ አብዚ ናይዝ ቢልዲንግ ማለት ይሪሃብ نحد من سي نرس تجبرو تكتاتلو سبتامي ديسيبل ديو كم زي جزء رسول مسمندق بس قال ولا سلا زجاجوس حلمت جيريو زنقساس ولا بزوي غدو 8 hours توم كالوت يريوم كم زي دحان سلا زغونو ناتوم كجبرو خلو توم سرحتنياس نحد دوم يقلو يتصاوتو they have a lot of time مالتو ساجن دتر يا خمسة أتبل مغنياتو دعاتو አይፈልጥም ድገብሩ አይፈልጥም ይበል ና ኩል ጊዜ ልበይ ስለስተንከየኒ ታ ግብራ አደ ማልቲ በቃ በጣም ይኸይ ተደነቅኒ ቴንክ ዩ ስለ ተገብሪዮ ደስ ድብል ነገር ገር ኤልያስ ያ you know what አነ በጣም ባለ ሕጉሴ I don't do it ገንዘብ ላይ ኮንኩን ድገብሩ እዚ ጌረዮ ምሸት ከኸይድ ከለኹስ ዘለኒ satisfaction አኔ ድፈልጦ ይላል ناتي زغورة نجر تجبرو نجر سي meaning اندهر رخيب كالو تزجبر نمنتاي كم زغورة اندهر فريد كاس satisfaction يبقى نانا دمان بارسي مدراوي يكون زل عالماوي impact دلوا نجراتنا نجبر من كم زاين سرات واهب ويهوات أبزا مدرزيا بكاتي صبوت بلوه profession دلوا سب صبوا عندي منهم كوتا قومي باللين تغرنا صبوا انتجبرنا صبوا نسقاوي نزام مدراوي هيوتو يزتنكف ناتي ناتكو من جن نايوانجيل أقل قلوت جن أبزا مدرزي أتترفت راي كونت نحادة سبزي زل ألموين أنا لو قلت له يا إنتو كتكفت هدقات حاتيات هرست مسقدسان كرخبو كابرهان كابصلمات نابرهان كام منغست سيطان دماس نا منغست املاح كملسو نزي ازل اخكازل ازيو تتلخونا ناي موداتا بتا كجمر كلو زبلا بزي خنزازما ناي يلو بمئمان اذن كلن دركبا بمنتاي بامنتيو هجي تناي املاح سرحالو كمتا انتو يزبلكوهم هنا كنكيد كننجر كنوص كي انت امخفات نهدقت حاتيات امركاب رست اب قدوسان امركاب سبات كاب صلماتنا برحان كم منغست شيطان نا منغست املاح نمملاس اتناتنا ترالو تناي منغار تر تخلو دما زهب هدقت حاتياتون زهب رست مس قدوسان زهب كاب صلمات اوصونا برحان كاب منغست شيطان ناب منغست املاح دئتو املاح بقالو ناي منفس قدوس سراي نايتن نغرو زلنا سبد ما كن سراحلو اذا كله زركب ناي بمئمال كن امنلو اين خلينا كنسحلو نو اين خلينا زنسح زئمن نزبرخت زي كركب ناب امنت كمص زلو كن اتن نغرو زلنا سب يسوع كريستوس كويتاي أنا غنصليالو بكل هيوتنا خنريو بكل بزخالنا يزبل خنغرون كنردون كندغفون سراحنا اموداتا ግን ናቱ ተራይ ናቱ ነገር ናቱ ውሳኔ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከምዝ አመሰለ አብይ ስራ አብይ አገልግሎት አብዛ ምድር ዚያ ተተርፍ ጥራይ ደይኮነስ አብ ሰማይ ዝቅጽል ዘልዓለማዊ
ኢምፓክት ደልዎ አገልግሎት ሰሓበና ጎይታ ስሙ ይባረክ ኢየሱስ ጎይታዬ ኩላትና ንጸልይ ካብቲ ዘለናዮ ተንሲና ሓፂር ጸሎት ጸሊና አመስግንና ክንወዲእና ኢየሱስ ጎይታዬ እመሰክራለሁ ጌታ ማዳን አንተ ድል አድራጊ ልዩ መሆንህ ያመለጡብህ ስላንተ ይናገራሉ ከሞት ዳኑ ስላንተ ይናገራሉ ስላንተ ይናገራሉ ከሞት ዳኑ ስላንተ ይናገራሉ ያመለጡብህ ስላንተ ይናገራሉ ከሞት ዳኑ ስላንተ ይናገራሉ መዳኛ ነህ ጌታ መዳኛ ነህ ኢየሱስ መዳኛ ነህ ማምለጫ ነህ ጌታ ማምለጫ ነህ ኢየሱስ ማምለጫ ነህ እመሰክራለሁ ጌታ ማዳንህን አንተ ድል አድራጊ ልዩ መሆንህን እመሰክራለሁ ጌታ ማዳንህን አንተ ድል አድራጊ ልዩ መሆንህን ያመለጡብህ ስላንተ ይናገራሉ ከሞት ዳኑ ስላንተ ይናገራሉ ያመለጡብህ ስላንተ ይናገራሉ ከሞት ዳኑ ስላንተ ይናገራሉ መዳኛ ነህ ጌታ መዳኛ ነህ ኢየሱስ መዳኛ ነህ ማምለጫ ነህ ጌታ ማምለጫ ነህ ኢየሱስ ማምለጫ ነህ ሃሌሉያ እስኪ ዳውና ዘርጊና ለዝጎይታ ዚ ነመስግን ነው እግዚአብሔር ይባረክ ትሁሉኮ ዝበልናዮ ሎሚ ነፍስናኮ ዝኾነልና ነገር የእንትና ተኸፊቱ ሃሌሉያ እድገት ኃጢአት ረኺብና ርስት ምስ ቅዱሳን ዘወረስና ሃሌሉያ ካብ ጸልማትና ብርሃን ካብ መንግስት ጸልማት ካብ መንግስት ሰይጣኑና መንግስት ፍቅር ወዱ ዘሰገርና ሰባቴና እግዚአብሔር ይባረክ ተመስገን እስኪ በልዎ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ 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 ሰይ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ
ዳኑ ስላንተ ስላንተ ይናገራሉ መዳኛ ነህ ጌታ መዳኛ ነህ መዳኛ ነህ ኢየሱስ መዳኛ ነህ ማምለጫ ማምለጫ ነህ ጌታ ማምለጫ ነህ ማምለጫ ነህ ኢየሱስ ማምለጫ ነህ መዳኛ መዳኛ ነህ ጌታ መዳኛ ነህ መዳኛ ነህ ኢየሱስ መዳኛ ነህ ማምለጫ ማምለጫ ነህ ጌታ ማምለጫ ነህ ማምለጫ ነህ ኢየሱስ ማምለጫ ነህ እመሰክራለሁ ጌታ ማዳንህን አንተን ላድራጊ ልዩ መሆንህን እመሰክራለሁ ኢየሱስ ማዳንህን አንተን ላድራጊ ልዩ መሆንህን ያመለጡብህ ስላንተ ስላንተ ይናገራሉ ከሞት የዳኑ ስላንተ ስላንተ ይናገራሉ ያመለጡብህ ያመለጡብህ ስላንተ ስላንተ ይናገራሉ ከሞት የዳኑ ስላንተ ስላንተ ይናገራሉ ያመለጡብህ ያመለጡብህ ስላንተ ስላንተ ይናገራሉ ከሞት የዳኑ ስላንተ ስላንተ ይናገራሉ መድኃኒኻ ኢየሱስ መድኃኒኻ መድኃኒኻ ኢየሱስ መድኃኒኻ መምለጢ መምለጢኻ ጐይታ መምለጢኻ መምለጢኻ ኢየሱስ መምለጢኻ መድኃኒኻ ጐይታ መድኃኒኻ መድኃኒኻ ኢየሱስ መድኃኒኻ መምለጢ መምለጢኻ ጐይታ መምለጢኻ መምለጢኻ ኢየሱስ መምለጢኻ መድኃኒ መድኃኒኻ ጐይታ መድኃኒኻ መድኃኒኻ ኢየሱስ መምለጢኻ ጐይታ መምለጢኻ መምለጢኻ ኢየሱስ መምለጢኻ መድኃኒ መድኃኒኻ ጐይታ መድኃኒኻ መድኃኒ መድኃኒኻ ኢየሱስ መንገዲኻ በሉ ሃሌሉያ መንገዲኻ ጐይታ መንገዲኻ መንገድና አባቦና ትወሉ መንገድና ክርስቶስ ሃሌሉያ መንገዲኻ ጐይታ መንገዲኻ መንገዲኻ ኢየሱስ መንገዲኻ መድኃኒ መድኃኒኻ ጐይታ
አፍራለሁ እድሜ ዘመኔ እናገራለሁ ያድናል ብዬ እናገራለሁ በቸር ከተማ እሰብከዋለሁ እኔስ በወንጌል እንዴት አፍራለሁ እድሜ ዘመኔ እናገራለሁ ወንጌል ያሸንፋል ወንጌል ይታደጋል ወንጌል ይለውጣል ወንጌል ወንጌል ያሸንፋል ወንጌል ይታደጋል ወንጌል ወንጌል ሰው ያደርጋል ወንጌል ይለውጣል ወንጌል ወንጌልን ይዘው የመግባት ነው እንጂ ማሰሙት ቤት ወንጌልን ይዘው የለም የኋላ ነው እንጂ ከኢየሱስ ጋር የምስራችን እየሰበከ በሽተኞችን እየፈወሰ ኢየሱስ ሰጥቶን ሄዷል አደራ ተነስተን ዛሬ ወንጌል እንስራ በወንጌል አላፍርም በወንጌል አላፍርም በወንጌል እስኪ ነመስግን ነው እግዚአብሔር ይባረክ ነኽብሮ እስኪ ነዝጎይታቲ ሃሌሉያ የእንትና ዘኸፈተ ሃሌሉያ የእንት ምኽፋት ድማ ሃሌሉያ ክገብር ከሎ ሃሌሉያ ምስኡኽን ኣይኽን ሰርሕ ድልዓኸና ጎይታ እስኪ ንባርኮ ሃሌሉያ ነመወዳእታ ጊዜ ነመስግን ነው እግዚአብሔር ይባረክ የዳው ሁሉ ሰብ እስኪ ዘርጋሃሙ እግዚአብሔር ይባረክ ነዝ ጎይታ እስኪ ክብርና ሀብ thank you Jesus thank you Jesus thank you Jesus hallelujah hallelujah sekai bar እግዚአብሔር አምላክና ናቦናን በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደግምና ነመስግነካለና ስለተዝገበርካልና ሁሉ እግዚአብሔር አቦ ክብርና አኻ ንህበካለና የእንትና ስለዘኸፈትካ እግዚአብሔር አቦ በወድኻ በመእማን ድማ ሕድገት ኃጢአት ረስተምስ ቅዱሳን ስለዝሃብካና ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ናይ መግዛእቲ ጸልማትን ሰይጣንን ድማ ናብ ፍቁር መንግስትኻ እግዚአብሔር አቦ ስለዝመለስካና ነመስግነካለና ብሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አቦ እዚ ድማ ነኻልኦት ክነምጽ እግዚአብሔር ክረኽቡ መታን ድማ ምሳኻ እግዚአብሔር ክንአይ እግዚአብሔር አቦ እዚ ኢዮዚ እዚ አገልግሎት እዚ ነገር ስለዝሃብካና ምስክር ክንከውን እግዚአብሔር አቦ ስለዝአመንካና ነመስግነካለና እንፈጥሮ ነገር የብልናን ጎይታ ግና እቲ ዝተገብረልና እግዚአብሔር አቦ ትዝራዕናዮ በእጁን እንሪዮ ክንምስክር ክንነግር እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ንልብ ነፍስ ወከፍና ከተነቃቆ በኢየሱስ ስም ጸልያለሁ ጎይታ ዝቅንያት እግዚአብሔር አቦ كل ህይወትና እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም በሁሉ ብዝረኸብና ዮ አጋጣሚታትን እድልን ሁሉ እግዚአብሔር አቦ አፍና ክፈት ብዛዕባኻ ክንዛረብ ክንምስክር ክንነግር በኢየሱስ ክርስቶስ ስም ጸጋ ከተብዛሃልና ይጸልያለሁ ጎይታ ነንኸዶ ዘበለ ሁሉ ምሳና ስለተኸውን ስለተገርመና ተስፋታትካ ሁሉ ስለዝፍጸም በእንትና ስለንሪዮ ስለንፈሪ ስለንበዝህ ጎይታ ነመስግነካለና እግዚአብሔር አምላክ ይባርኩም ጸጎ ይብዛሃልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ናትኩም ዝሆነ ዘበለ ሁሉ በአምላክ ዝተሐለወን ዝተባረኸን ይሁን አብተኸድዎ ዘበለ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ሞገስ እግዚአብሔር ክብር እግዚአብሔር ይቀድመልኩም ደገ ጸላአትኩም ውረሱ ብርሃንኩም መመሊሱ ይድመቅ ሰሙንኩም ዝተባረኸ ይሁን እና እግዚአብሔር ሰላም በሰላም ኪዱ ጎይታ ይባርኩም